تمام حضرات محبت و ذوق نال محبوب دی پاک ذات تے درود پاک، اللہم صل علی سیدنا شفیعنا و مولانا محمد و بارک وسلم وصلوا علیہ۔ اللہ تعالیٰ دا لکھ احسان ہے، ول اپݨے محبوب دی مدحت سرائی دے وچ اللہ تعالیٰ واضح رونق بخشی۔ دعا گو ہاں کہ اللہ تعالیٰ عبدالجلیل صاحب اور میرے والد صاحب اور عزیز و اقربا جو محبت بھری محفل سجے نے، سارے دعا فرمیسو، اللہ تعالیٰ اپݨے پاک بارگاہ دے وچ قبول و مقبول فرماوے۔ اے رونقاں، اے بہاراں ہمیشہ رہ ونڄن میرے محبوب دی ناں کنے۔ اور تمامی حضرات محبت و ذوق نال جیویں ہک محفل سجائی وے، اونویں ذوق نال پڑھو کہ میرے محبوب اتھاں وی سماع پن میں آپ توجہ بھی فرمائے، پڑھیے۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ میرے مولا، میرے مولا، میرے مولا، میرے مولا، میرے مولا، اک صدا کرنی ہے، اس گناہگار نے بخشش کی دعا کرنی۔ اس گناہگار نے بخشش کی دعا کرنی ہے۔ میرے جسم اور، میرے جسم اور روح کو طہارت دے دے، تیرے محبوب محمد کی ثنا کرنی ہے، تیرے محبوب، تیرے محبوب محمد کی ثنا کرنی ہے۔ پڑھیے صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ پڑھیے صلی اللہ علیک یا رسول اللہ۔